عمر سامݨے آ ڳئے، جوان دی دھاں نکلی، آہدے بے نیازا۔ یا اللہ اڄ کرم بخشی فرما، عمر کنے بچا، توبہ کرینداں، وت شراب کائنا پیساں۔ منگدا خدا کنے کھڑے، سبحان اللہ۔ دل اچ کھڑے۔ واہ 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 واہ۔ ݙریا عمر کولوں کھڑے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ ݙریا عمر دی عدالت کنے کھڑے۔ ہائے۔ اے عادل ہے۔ ہائے ہائے۔ اے منصف ہے۔ اے عادل ہے۔ ہاں، بے شک۔ ظالم نہیں عمر۔ بے شک۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ الاؤ چا، الاؤ چا۔ ہاں، میں کیا آکھ ڳیا؟ عمر ظالم نہیں۔ ہائے ہائے، بڑی بات ہے، بڑی بات۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ عمر ظالم نہیں، عمر عادل ہے۔ اے عدل سکھیا نبی دے دربار چ عمر۔ واہ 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 واہ۔ سبحان اللہ۔ اللہ گواہ ہے، نبی دے اگر کہیں صحابہ تے کہیں الزام چا لائے، میݙے پاک نبی منبر تے کھڑ کے اوندا جواب آپ چا ݙتے۔ واہ واہ واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے پاک نبی دی ذات نے مولا علی کوں بھیڄا یمن دا گورنر بݨا کے۔ واہ واہ۔ آخری حج دے موقع حضور 1.25 لکھ صحابہ دے مجمع جس ویلے اعلان کیتے، توجہ ہے میری بات؟ آخری خطبہ، سرکار دے خطبہ حج دے بعد، حج دے مناسک پورے کرݨ دے بعد حضور واپس روانہ تھئن۔ جیلے آئن نا غدیر خم تے۔ ہاں، جیڑھا ما قبل کوئی نہیں ڄاݨدا، جیندا سیاق و سباق کوئی نہیں ڄاݨدا، صرف غدیر خم تے پتہ ہے وجہ کیا بݨی ہے۔ اتوں کجھ یمن دے لوگ آہدے ہن جو او علی پاک نے مال غنیمت دے حصے اپݨے اتے خرچ کیتن، اپݨے ٻالاں کوں کھوائن، آپ کھادن، اپݨے اقربا کوں مرضی نال پیش کیتن، آپ تقسیم کیتن۔ ایہو الزام لائے نے مولا علی تے۔ ہووے علی جیسی ذات انصاف نہ کرے، ٻنہاں کوں نہ کھواوے، خود کھاوے، اللہ دی قسم، نہ کوئی مومن منیندا ہا، نہ منیندے، نہ منیسی۔ ہائے ہائے، واہ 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 واہ، حق ہے، سچ ہے، سچ ہے۔ اگر کجھ لوکیں آکھے، ہائے ہائے۔ اے بات چلدی چلدی کݙوں ہن، مکے دے نہ ہن، مدینے دے نہ ہن، یمن دے ہن، جنہاں اے شوشہ چھوڑے۔ اے بات نبی دے سماعت تک پہنچے، کن تک آئی، حضور سݨ گھدے۔ میݙے پاک نبی غدیر خم تے کھڑ کے انہاں دے سینے صاف کیتن۔ ہاں، جنہاں دا خیال ہے جو مولا علی عدالت نہیں کیتی، نہ غلط طریقے نال مال غنیمت تقسیم کیتن، خود کھادن، اپݨے اقربا کوں ݙتن، اولاد کوں ݙتن، انہاں دا خیال ہے۔ مولا علی دا ہتھ پکڑ کے پاک نبی کھڑا کر فرمائے، من کنت مولاه فهذا علي مولاه، اللهم وال من والاه وعاد من عاداه۔ اللہ، جیندا میں مولا، اوندا علی مولا۔ صحابہ سݨ گھنو، جیندا میں مولا، اوندا علی مولا۔ جیندا میں محبوب، اوندا علی محبوب۔ جیڑھا میݙا دشمن، او علی دا دشمن۔ اللہ، جیڑھا میں، چونکہ علی میݙا ہے، میں علی دا ہاں۔ میں جیندا مددگار، اوندا علی مددگار۔ اللہ، جیڑھا علی نال پیار کرے، توں اوندے نال پیار کر۔ اللهم وال من والاه۔ اللہ، جیڑھا ایندے نال پیار کرے، توں اوندے نال پیار کر۔ وعاد من عاداه۔ اللہ، جیڑھا علی دا دشمن ہے، تیݙا ہی دشمن ہے، توں ہی دشمنی کر، محبوب نہ رکھیں۔ اللہ اچا سبحان اللہ۔ اے سیاق و سباق اس نبی دے فرمان دا اے ہا، نہ کہ پاک نبی فرمایا ہووے جیندا میں خلیفہ تے امام ہاں، اوندا علی امام ہوسی، میݙے بعد خلافت علی دی ہوسی۔ نہ، نہ، میݙے پاک نبی ایں بات کوں رد کرݨ واسطے صحابہ کوں سبق ݙتے، علی نال محبت کرو، علی نال پیار کرو، جیندا میں والی ہاں، اوندا علی والی ہے۔ بے شک، بے شک۔ الاؤ سبحان اللہ۔ بات طویل نہ کریندا، عمر پاک سامݨے آ ڳئے۔ جوان روندا کھڑے، اکھاں چوں آنسو ہن۔ یا اللہ، میں توبہ کریندا، تیری بارگاہ چوں منگدا، اڄ عمر کنے بچا، وت شراب کائنا پیساں۔ میں بڑی وثوق نال روایت بڑا پڑھدا، صحیح روایت بڑا پڑھدا، علماء موجود ہن، مشائخ موجود، تساں سݨی ہوسی پہلے۔ اللہ گواہ ہے، عمر پاک دے سامݨے او ہتھ دا چا نہ سڳدا جو کیا کھڑا منگدے۔ ہائے ہائے۔ دل اچ کھڑا منگدا، بے نیاز دل اچ وسدے، جیڑھا ایں وسدے کنے منگدے، اللہ اوکوں عطا فرما چھوڑیندے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ دور نہیں، صدیاں پہلے سلطان العارفین حضرت سلطان باہو فرمیندن، اے دل رب سچے دا۔ حجرہ وچ پا فقیرا ہائے ہائے۔ جھاتی ہو، نہ کر منت خواجہ خضر دی۔ ہائے ہائے۔ تیرے اندر آب حیاتی ہو، عشق دا ݙیوا ٻالی اندھیرے۔ سبحان اللہ۔ متاں لبھی وسط کھڑاتی ہو، او مرݨ توں پہلے وے مر ڳئے باہو، جنہاں حق دی رمز سنڄاتی ہو۔ اللہ اکبر کبیرا، میں قربان ویواں، توجہ فرماؤ، نظر آ ڳیا اوکھا ٹائم بیان دے۔ اوں دعا منگی، کیا کریں، جیڑھا دلاں دے وچ وسدے۔ ہائے ہائے۔ واہ واہ واہ، اللہ۔ اس کنے منگی، اللہ قبول فرمائی۔ واہ واہ۔ اللہ نے فرمایا، غیب توں ندا آئی، او میرے بندہ، تیں توبہ کیتی، میں قبول کیتی۔ اے جیڑھی شراب چائی ودے نا، ایکوں سر دا پٹکا لہا، ایندے وچ لپیٹ چا، لکا چا۔ واہ واہ۔ عمر پچھیا، آکھیں ݙودھ چائی وداں۔ ہائے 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کپڑے چ لپیٹے، عمر سئیں سامݨے آندے پن، ݙٹھے نے، قریب آ کے فرمائے نے، کیا چائی ودے ہیں؟ سوچیندا کھڑے جو آخر میں لکایا جو ایݙے تے اے وی آندن، میں لکیندا کھڑا ہاں۔ پچھن تاں سہی، میں آہدا ݙودھ ہے، آکھن کپڑا لہا میں ݙیہداں، اے ݙودھ نکل پیا تاں بچ ڳیوم۔ ول تاں میں بچ ڳیوم، جے میں آکھاں ݙودھ ہے تے نکلا شراب، ول تاں پھس ڳیوم۔ اللہ تے سہی۔ سبحان اللہ۔ واہ واہ۔ عمر پاک کوں سلام کر کے سامݨے کھڑے، کھڑا کمبدے۔ امیر المومنین پچھے، ہتھ اچ کیا ہے؟ تے سوہݨا، اے ݙودھ ہے۔ فرمایا، ݙودھ ہے تے ول لکایا کیوں ہوئی؟ ہائے ہائے ہائے۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ ݙودھ ہے تے لکایا کیوں ہوئی؟ سوہݨا، لکایا تے ویسے لکایا میں۔ فرمایا، اچھا چلو، تے کپڑا لہا۔ واہ واہ۔ کپڑا لہاوݨ تاں ݙودھ ہے۔ واہ واہ۔ کھیر ہے۔ واہ۔ ݙودھ ہے۔ امیر عمر مسکرا کے فرمائے، میں او ہاں جو مسجد نبی دے منبر تے ٻیٹھا ہم۔ جمعے دا خطبہ ہا۔ واہ واہ۔ نہاوند دا مقام ہا۔ واہ واہ۔ 1050 میل سفر ہا۔ نبی دے غلام جہاد پئے کریندے ہن۔ میں اتھاں ٻیٹھا ہم، 1050 میل سفر تے میں ݙیہدا ٻیٹھا ہم، دشمن ٻئے پاسوں حملہ کر رہے ہن اور پہاڑ والے پاسوں آندے پئے ہن، صحابہ تے حملہ کر رہے ہن۔ میں دوران خطبہ اگر الا سڳداں، انہیں کوں ݙیکھ سڳداں، آواز پچا سڳداں، ایہی میکوں علم ہے، چئی کیا ودا میں، ایہی میں ݙیہدا ہاں، سنڄاݨدا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ واہ واہ واہ۔ ہݨ ݙس نہیں کیا ہا، اپݨی زبان نال ݙس کیا ہا۔ واہ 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 واہ۔ آہدے سوہݨیا، سچی پچھدے ہو تاں شراب ہئی۔ فرمائے نے کیا کیتے؟ جادو؟ فرمائے نے کائنا سوہݨیا، جادو نہیں۔ کیا کیتے؟ توبہ کیتی ہم۔ اور جلے میں رابطہ کیتے قرآن نال، جلے جواب ہے، او سݨاواں چا۔ سورۃ الفرقان، 19واں پارہ، اس سورت دا آخری رکوع۔ میرے پاک اللہ دی ذات فرمائے، فرمایا، الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمایا، جلے مومن سچے دل نال کرے توبہ، میں اوندے گناہ کوں نیکی اچ تبدیل کر ݙینا۔ بڑا مقام ہے، نیکی اچ گناہ تبدیل کر ݙینا۔ اللہ گواہ ہے، جلے اوں توبہ کیتی ہے، شراب ݙودھ تبدیل ہے۔ آپ نے فرمایا، کیا کیتی؟ سوہݨا، توبہ کیتی ہے۔ سچے دل نال توبہ تھئی تے شراب ݙودھ بݨی ڳئی ہے، گناہ نیکیاں بݨ ویندن۔ میں جیڑھا ہݨ جملہ اچ ݙس کے 2، 4 منٹ ذکر حسین کرݨا چاہنداں، تو غلامان مصطفیٰ، جے عمر پاک دے زمانے اچ شرابی آکھے سچے دل نال مولا، اے شراب ݙودھ بݨ ونڄے، او تاں بݨ سڳدی ہے۔ اے میدان کربلا وچ کھڑا حسین پیاسا، آکھیا، مولا، اے جیڑھا نہر واہندی پئی فرات دی، میݙے قدمیں چ آوے۔ ہائے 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 ہائے۔ اللہ اکبر کبیرا۔ نہیں، کیویں نہیں ہو سڳدا؟ میݙا تاں عقیدہ، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ اک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، مختصر پیا عرض کرینداں۔ حسین چاویا، 4 سال دی بیٹی پیاسی ہے، ہاں، چھی ماہ دا ݙدھ پیندا پیاسا ہے، علی اکبر پیاسا ہے، عون محمد پیاسے، سارا گھرانہ پیاسا۔ اللہ ٹبہ کربلا دے اتے چوٹی تے پاݨی نکل آوے تاں آ سڳدا ہا۔ حسین علی دا لال ہے، زہرا دا لخت جگر ہے، مصطفیٰ دا حبیب ہے۔ اللہ اکبر کبیرا۔ جیندے بچاوݨ واسطے میرے پاک نبی پتر ابراہیم قربان کیتے۔ ہاں، اس حسین کوں علم ہا، میرے بعد پیاسے ہوسن، انہاں دا میرے بعد کون ہوسی، کئیں کوں سنبھالݨے۔ اللہ اکبر کبیرا۔ ہر باپ آہدے، میرے بعد انہاں دا سہارا کئیں بݨنے، کئیں سنبھالݨے۔ ہکو جملہ پڑھدا رہنداں، ہووے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندا پیو ماء آن دلاسے، پیو مر ونڄے جے ویر ہووے، تائیں وقت ویندا تھی پاسے۔ خاتون دی ٻچڑی آخر ویلے رہی ݙیہدی آسے پاسے، اسے تانگھ اچ رہ ڳئی، متاں آندا ہووے کہیں پاسوں ویر عباس۔ سبحان اللہ۔ غلامان مصطفیٰ، بات دور چلی ڳئی، میں عرض کر رہیا ہم، مومن چونکہ مومن دا خیر خواہ ہے، مومن کوں مومن دا دعاواں فائدہ ݙیندن۔ مومن ہو، مومن بݨ کے رہو، اپݨے واسطے منگو، پیو ماء واسطے منگو، اقربا واسطے منگو، موتیٰ واسطے منگو، زندہ واسطے منگو۔ جس ٹائم